İşimde Allah, dilimde Allah, fikrimde Allah, fikrimde Allah, aklımda Allah, aşkımda Allah, aslımda Allah, kanımda Allah. Hasbi Rabbi Cellallah, ma fi kalbi gayrullah, Nuri Muhammed Sallallah. فلیش کرو ذرا دے. کپڑا رکھنا چاہیے تھا کپڑا رکھنا میرے کو کیا پتا تھا یہ پہن جو اتنا کچرا پھینکے. آئل پہن اس کو فلش کرنا پڑے گا ابھی ٹھیک ٹھاک. بیک مارا ہوا ہے بعد میں بھی آتا ہے یا نہیں آتا؟ کس ٹائم گیس نکلنے کے بعد بھی آتا ہے یا نہیں آتا؟ کوئی نہیں کوئی نہیں کھا رہا. یہاں سے کاٹ دو.